заргушак биё ману ту як китоб менависем. چی؟ کاری آسان نیست. اول کتاب میسازی انا بعد مینویسی. заргушак ба фикри ту китобро аз чӣ месозанд? از چی میشود؟ از کاغذ. коғаз? коғаз аз чӣ тайёр мешавад? کاغذ از چی تیار میشود؟ کاغذ از چی تیار میشود؟ کاغذ سفید است. یافتم. از آرد بودگیست. آرد را خمیر کرده میشورند. مثل چپاتی تونو کرده با تنور میچسبانند. انا بعد از تنور کنده چارکنجه میبرند. انا بعد هرچی نوشته میدوزند و کتاب تیار کرده با ما میدهند. این خیلی باشد من این کتاب رو میخورم. کنی سرده خیلی کتابی با مزه خواهد شد. نگاه کن. این کتاب رنگ دارد. رنگی سرخ دارد. هرچی نوشتگی بیمار شدند ممکن دوستم. حرف خورک یک عمر حرف و رنگ میخورد و انا بیمار نشده است کو. کنی کتاب رو ایستا معده حرف خورک کاغذ و رنگ رو به ملال هضم میکند. معده وی آهنین است. معده تو چی؟ حتی بامبوک رو با حضور هضم میکند. به هر حال یک بار میسنجم. کنی ایستا اگر تو این کتاب رو خوری ما از کجا میآموزیم؟ 40 دانه میشویم. بوم دیگرش رو میارد. کنی ایستا اگر کتاب با تو بخور شده باشد رفته دیگر کتاب را خور. سلام دوستان. او برای چی اینقدر بحث میکنید؟ پاندا کتابمان را خوردن میخواد. او برای چی؟ گرسنه نماندیم اگر؟ заргушак میگوید که کتاب از آرد تیار میشود. آرد را خمیر شوریده و چپاتی تنوک کرده بعد با تنور چسبانیده کتاب میپختند. این رو با تو کی گفت زرگوشک؟ خودم گفتم. وای انا بین ورق کتاب سفید است مثل آرد. زرگوشک او با فکری تو هر چیزی سفید آرد است. من مثلا برفم سفید است. شکر و نمک ابر و پختم سفیدند لیکن از آرد تیار نشدند. آخر من بوی کشیدم بوی خوش کرد. زرگوشک اصلا این بوی چوب است و باز بوی کتاب از بامبوک تیار می شود. خری بیافتی پاندا. از بامبوک نه از درخت. از درخت؟ بله از درخت. انکنون گوش کنید. خوش آدمان از جنگل درختان رو میبرند. شاخ و برگش رو هم بریده میپرتویند. بعد قسم بریده کونده کرده با ماشین بار میکنند. انا با مثل انا همین کونده. فهمیدید؟ پس با کارخانه میبرند. آنجا دستگاه های کلان است. دستگاه ها کونده ها رو ریزه میکنند. ریزه کرده با ارمایده تبدیل میدهند. بلکه گرد میکنند. ارمایده رو تر میکنند. خمیر میشود. با خمیر شیرش و چند چیز دیگر اضافه میکنند. بعد تو نوک میکنند. کاغذ تیار میشود. لیکن وای تر است. در دستگاه دیگر برده خشک میکنند. نهایت بریده به مطبعه میبرند. بوم؟ مطبعه چه جای است؟ در مطبعه کتاب تیار میکنند. هزارها آدم ها زحمت میکشند. درست. از این سبب ما باید کتاب رو احتیاط کردن ما لازم است. ندرونیم، چرکین نکنیم، خودمان خونیم و با دیگرهای هم دهیم که خوانند.
میخونن بچه ها درست انا من کتاب رو احتیاط میکنم قدردانی میکنم ها با قدر کتاب رسیدن در کار با قدر کتاب رسیدن سواد داشتن شرط است برای سوادناک شدن باید حرف ها رو آموزیم بیایید امروز حرفی ک می آموزیم کلمه کتاب با حرفی ک سر می شود رفتیم با نزد حرف خورک رفتیم رفتیم هر کی کتاب میخواند قدر کتاب میداند هر کی کتاب میخواند قدر کتاب میداند هر کی کتاب میخواند قدر کتاب میداند ای حرف خورک تو اگر میدونستی که کتاب از چی تیار میشود هیچگاه حرف نمیخوردی سلام حرف خورک سلام حاضر ما با تو حرفی که رو میخورانیم ها لیکن چی خیل بودن آن را نمیدانیم انا من با شما نشان میدهم حاضر کنی حاضر انا خوش خوب چقدر حرف های زیبا انا اوه انا همین است حرفی ک دیدم شناختم کنی مرحمت انا حرف خورک دوستم انا حرف ک اکنون هیچ جا میسازیم مرحمت کنی آهسته انا حرف انا دوستم خوش ک کنی تکرار اکنون نوبتی من کنی یک طرف ایستا آهسته زرگوشک آهسته حسیر خوش انا حرف خورک ک ای کی آفرین نوبتی من کنی پاندا حاضر پاندا رو میبینیم کنی چی میساخته باشه انا خوش انا دوستم خوش ک او کا خوش اکنون نوبتی من مرحمت حسیر ک او ر کار کار یک تای دیگر حسیر کنی انا او دقت باشه ک او ر د کارد کورد من چیستانی کورد را میدونم او کنی بگوی از دستکم گیر با دستم ده کارت که بود شد آهستکک نه آفرین کنی پاندا من یک حرف خورانم مرحمت آهسته سراسیمه نشو انا دوستم حرف خورک انا گیر آش شود ک ل ای د کلید آفرین کلید انا من یک مقال میدانم کنی خوش کتاب کلیدی دانش است آفرین زرگوشک آفرین به تو حرف خورک سیر شدی شکمچت پر شد آفرین بوم لبای میدانا من یکی کوچه خانم کاش کی پاندا بگوی حاضر
кариму комил китоб кушоданд. дар китоб расми кабку кабутар буд. кариму комил кабку кабутарро тамошо карданд. карим гуфт: кабк аз кабутар калонтар будааст. комил гуфт: кабк зеби кӯҳистон аст. офарин маро қоил кардӣ, аз ман ҳам гузашти. баҳоят 5. бале заргушак, панда имрӯз хеле фаъол буд. ҳамин хеле бачаҳои азиз, ташаккур. ҳикоячаи аҷоиб хондӣ. дар ҳикоячаи хондагии ту 22 то ҳарфи к буд. бум ҳарфхӯрак китобро мехӯрад. ҳарфхӯрак накун. ин коро накун. ҳарфхӯрак. натарсед. ман гумон кардам ки ин ҳарфхӯрак ин қадар бақувват будааст. акнун гузашта шинед, ман аз китоби бурро мехонем, як ҳикояча мехонам. марҳамат заргӯшак. хуб, ана бо диққат гӯш диҳед. кайкаке ҷаҳида роҳ мерафт. дар назди кунда канаякро вохӯрд. калавида куҷо меравӣ? канаяк пурсид кайкак. канаяк гуфт: каду гул кардааст, тамошо меравам. кайкак худашро таъриф кард. як кара ҷаҳам ба болои кунда, 2 кара ҷаҳам ба кайҳон мерасам. кайкак инро гуфту ҷаҳида рӯи кундача баромад. баъд дубора ҷаҳиду пушти кундача гузашт. канаяк ба он тарафи кундача гузашт. дар пушти кундача кулмак будааст. кайкак ба кулмак афтидааст. канаяк гуфт: кайкак, дар болои кунда будӣ? ба кайҳон не, дар кулмак афтодӣ. ин кайкак худашро ин қадар таъриф мекардааст. ана ман худамро ҳеҷ гоҳ таъриф намекунам. ман ҳам худамро таъриф намекунам. дуруст. албатта моро бояд дигарон таъриф кунанд. барои таърифро шунидан бо одоб, бо савод, зирак будан дар кор аст. бале, ана ман босаводам. ана боз худатро таъриф кардӣ, панда. ман гуфтанӣ будам ки як шеър аз ёд кардам. хонам? марҳамат, кани бигӯй. бо ҳамроҳи заргӯшак. марҳамат. биё заргӯшак. кӯ як калиди дониш, каспаш буд кушоиш. кас хонданаш ба такрор, комил шавад ба ҳар кор. кӯ коғазу китоб аст, кору гапаш савоб аст. офарин. чери беҳтарин хондед. бачаҳои азиз, шумо ба мисли заргӯшаку панда бо ҳарфи к шеър медонед? хеле хуб. ин тавр ки бошад, бо ҳарфи к якчанд ҳиҷо ва калима навишта бурро талаффуз кунед. хайр бачаҳои азиз.